بحال مصخا تداليخا مصخا لها نزي مدرخ زي انتي ها تقرب اي 95 ناي 2000 ناي 2005 15 حجها 10 زغونه دحنا ابتي وددرنا نعتو بزغونه بزح ነገር እንዲዩ ጽቡቕ ነገር ዘሎ እቲ ዘራርባኻ ገለ ሕፍሪል ካን ለሃ ኣብቲ ስራሕ ሰዓትኻ ግን መትሓዚ ይብልካ ናይ በሓቂ ኢፋል ረኺብካ ኣለኻ ናተይ እውን ሳልሰይቲ ኢፋል